السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں دے یوٹیوب چینل محسن عباس۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، گھنٹے دے نشان کوں ضرور دبا گھنسو۔ تاں شروع کرݨے اڄ دی مزیدار ویڈیو۔ تاں اس ٹائم اساں ٹرالا لہاوݨ آئے کھڑے ہیں اور ٹائم تھیندا پئے 5 وڄ تے 2 منٹ۔ تاں اساں اپݨے چوک گھراں تے نال آئے پئے۔ اڄ تقریباً اساں ہوسی کوئی 5 توں 6 کلومیٹر سفر۔ تے اتنے دوری تے اساں آئے پئے تے اڄ اتھاں ٹرالا لہینے، ٹرالا لہا تے ول ویسوں واپس، واپس ونڄ تے ول جیڑھا کم ہے پیا او کریسوں۔ تے حالی میں آکھیا ٹرالا لہہ ونڄے، ٹرالا لہاوݨے تے اساں ویڈیو ایڈیٹنگ وی کرݨی ہے، او کر گھنوں۔ تے جیڑھا کوئی ٻیا کم بݨدے پیسے شیسے دا، او کر گھنوں تے ول اتھوں تھیسوں روانے۔ تے جے حالی تک ساݙے چینل کوں سبسکرائب کریں تاں جلدی مارو سبسکرائب تے شروع کرݨے اڄ دی مزیدار ویڈیو۔ Welcome back viewers, تاں آ ڳئے ہیں اپݨے گھر نال خیر دے۔ اݙوں اصل دے وچ نا یار ساکوں ارجنٹ اتھاں ونڄݨا پئے ڳیا ہسپتال دے وچ، اتھاں کم ہا پیا، او ونڄ تے اتھاں لازمی کرݨا ہا۔ تاں کل اساں جیڑھا نا گھر، تساں تہاݙی ڳالھ جیڑھا نا اتھے رکیندا پیاں کہ انسان سوچیندا کیا ہے تے تھیندا کیا ہے۔ اے تساں خود ڈیسائیڈ کر گھنو کہ کیا میں آہدا پیاں، تساں غور کریں ڳالھ اتے۔ کل تہاکوں میں آکھیا کہ اساں وینے ہیں ونڄ تے نا گھر، اتھاں جیڑھا کم ہے پیا او کرینے اور وقتی وقتی ٹائم نال سکون نال پہنچ ویسوں۔ لیکن اتھاں گھر والا سسٹم کوئی نہیں بݨیا ساݙا۔ تاں اساں جیویں گھر آوݨ لڳے ہیں تاں ماموں نے ساکوں روک گھدے۔ ماموں نے آکھیا کہ اتھاں کوئی مال ہک پے تھیا کوئی 70، 80 مݨ، تے او اوندا 60، اپݨا 6000 روپے جھلی کھڑن۔ تے انہاں آکھیا کہ او چا تے ونڄو تے ول جلسوں گھر۔ چلو بھئی ٹھیک ہے۔ تاں اساں ڳئے اتھاں ونڄ تے مال لوڈ کیتا ہاسے۔ مال لوڈ کر تے جیویں روانے تھئے ہیں گھر والے پاسے، تاں ساکوں تقریباً 8، 10 the time تھی ڳیا اتھوں روانے تھئے تھئے۔ اتھوں واسطے اساں لیٹ آ پہنچے گھر رات۔ ولا ویڈیو جنہاں نہیں سے بݨا سکے، ہݨ اٹھے وی لیٹ ہیں تے اڄ کم تے کینا ونڄݨا ہاسے، کیونکہ تہاکوں پتہ ہے پیا کہ شادی تے ویندے پئے ہیں، اڄ ہفتہ دے ݙینہہ ہے پیا۔ اڄ شادی تے روانہ تھینے، تو جیویں جیویں تیاریاں کرینے تہاکوں ݙسینے۔ موبلائل شوبلائل موٹر سائیکل the change کر گھدے سے تے اپݨی وی سروس کرا گھدی سے موٹر سائیکل دی وی۔ تے ولا اتھوں جلسوں اڳاں۔ جلدے تہاکوں شادی دا ماحول ݙسوں اور برات وی ݙکھیسوں۔ الحمدللہ برات ہے پئی گیلوال شہر دے وچ جلدے پئے ہیں۔ اتھاں تہاکوں ماحول وی ݙکھیسوں۔ تساں ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اچانک نا ساکوں ہسپتال ونڄݨا پئے ڳیا، کیونکہ یار او اصل ڳالھ اے ہے کہ میں نا تہاݙے کنوں ہک ڳالھ لکائی ہوئی ہے، او حالی نہیں میں ݙسیندا۔ تہاکوں گڈ نیوز ݙیساں کجھ ݙینہاں بعد، تقریباً 4 توں 5 منتھ بعد، تے او تہاکوں ݙسیساں بعد وچ۔ فی الحال تہاکوں نا او میں نہیں ݙس سڳدا، کیونکہ یار سمجھا کرو کہ پرائیویسی ہوندی ہے بھائی۔ تو تہاکوں کجھ ݙینہاں بعد ݙساں۔ تاں اڄ دی ویڈیو کن اتھے اینڈ، تو امید کریساں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ہوسی چینل ضرور سبسکرائب کریسو۔ تو آپاں ملسوں انشاءاللہ نویں نال، تب تک اللہ حافظ، بائے۔